واجہ دے یک سوالے ہستیں، سوال چے وڑیں کہ لے سوال، یکے سوال سک باز چکر ساری بھی بوتا۔ دومی شک براتے من سوال کتا کہ لتے علماء نزدیکا اے چیز جائز ہیں، یعنی وتی خواہشات پورا کرنے دست سرا۔ تو ایشی حکم چی ہیں اور اے پدا براتا دومی کتا کہ ایشی علاج چی ہیں؟ جی محترم، یقیناً اے یک ہم اختلافی مسئلہ ہے اہل علم نزدیکا۔ جی۔ بلے چونکہ اللہ رب العزت قرآن مجید توکا فرمائنی، والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فانهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فاولئک هم العادون۔ اللہ تعالی فرمانی، ہما مردم کہ آ وتی شرم و ننگانی حفاظت کننت، یعنی بدکاری نہ کننت، الا علی ازواجہم، مگر گوں وتی جنیں آدمانا، او ما ملکت ایمانہم، یا ہما کہ آہانی ملکیت توکاینت، مولد انت، آہانی ملکیت توکاینت، فانہم غیر ملومین، ادا آ ملامت کنگ نہ، من گناہگار نہ، یکے تو جنین کرا وفت واب کن یا وتی جند خاصیں مولد کہ آئی ملکیت توکائیں، گوں آئی وفت واب کن، تو اے سمجھنا جائز انت و غیر ملامت انت۔ فمن ابتغى وراء ذلك، ہر کہ اشیا چہ بغیر دگہ طریقہ تلاش بکن تو آ سرکش زیاتی کنوک، یعنی آ گناہگاریں۔ جی۔ ہمیں وڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم حکم دا، یا معشر الشباب من استطاع منکم الباءة فلیتزوج، کہ اے نوجوان، ہر کسا شما سور طاقت ہا تو آ سور بکن، اگر سور طاقت نے فعلیہ بالصوم، گڑا آ روچگ بداری۔ جی۔ تو نہ گوشتے کہ سمجھے نہ، پرچہ کہ روچگ آئی ہما خواہشاتا ہو کم کن اور آئی چمانا ہو حفاظت کن اور آئی یعنی خواہشاتا ٹنڈا کن۔ جی۔ آئی نہ گوش کہ تو اے چیزا کت کنے۔ جی۔ سمجھے نا؟ تو ادا اہل علم گوشن کہ دست سرا وتی منی خارج کنگ جائز نہیں، حرام ہے۔ جی۔ الا بعض اہل علم گوشی کہ یک مردمے سمجھے نا کہ آ روچگ ہم داشت کت نہ کن مثلاً، یا کہ آئی سور کنگ گنجائش ہم نیستیں اور آ ہنچو چیئیں کہ خدا مکن آ زناہ توکا برو تو ملوث بی۔ تو ادا امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ نزدیکا اور یک روایت احمد بن حنبل رحمۃ اللہ علیہ کرا ہم، دگہ لہتے اہل علم کرا ہم مجبوری حالتا گڑا آ خارج کت کن۔ خارج کت کن، با ہمیش شرطا کہ آ بشرطیک سور کتگینی مبی۔ جی۔ آ یک جنین ہست، آئی واسطہ بالکل حرام، جائز نہیں۔ جی۔ سمجھے نا؟ اور آ کہ وتارا کنٹرول کت کنت، زناہ توکا وتارا دور دات کت نہ کن، آئی واسطہ ہم جائز نہیں۔ ہما مردم کہ ازاں من کنٹرول نہ باں، اگر من چی مبی بدکاری طرفا رو، تو ویسے چون اگر بچارے کہ اے چیز عادی بی، تو اے چیز عادی لذت ہمیں وڑا مردم باک، مردم فدا بدکاری طرفا ہم رو۔ بہت جی ہو۔ سمجھے نا؟ جی۔ تو یک بلاہیں اور اشیا طبی نقطہ نگاہ ہم بعض قسم خطرہ ہستیں۔ جی۔ انسان سمجھے نا دماغ ہم کمزور بی، انسان ہما اعضا ہم کمزور باں۔ جی۔ اشتوکا طبی نقطہ نگاہ ہم بعض خطرہ ہستیں۔ تو آ چیزے کہ طبی نقطہ نگاہ کہ مضر ہیں، آئی ہم اسلام حرام قرار دا۔ جی۔ تو لہذا اے قول راجح تریں کہ اے جائز نہیں، حرام ہے۔ جی۔ البتہ مجبوری حالتاں چو لہتے علماء گوشی کہ آ انتہائی مجبور ہیں کہ اگر سور کت ہم نہ کن، روچگ ہم داشت کت نہ کن اور خطرہ ہم ہستیں کہ آ بدکاری طرفا برو، گڑا آ سمجھے نا وقتی طور پر وتی ہمیں منیا خارج کت کن۔ جی۔ واللہ اعلم۔